ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز. ئەمدىلىكتە سىزگە ئاڭلىتىدىغان لېكسىيەمىزنىڭ ماۋزۇسى، ئۇنىڭدىن بۇرۇن چىسلا 2020-يىل 9-ئاينىڭ 11-كۈنى، بۈگۈن ھەپتىگە جۈمە. ئەمدى ئاڭلايدىغان لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق. پۈتۈن تېكىستى رىنمېنرىباۋ ئېلان قىلمىغان، ئېلان قىلىشنى رەت قىلغان ئامېرىكا باش ئەلچىسىنىڭ ئىمزالىق ماقالىسى. 9-ئاينىڭ 10-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىنغان ماقالە مۇنداق باشلاندى. باش ئەلچى براند ستارتنىڭ ئىمزالىق ماقالىسى. باراۋەر مۇناسىۋەتنى ئاساس قىلىپ، قوش چېكىت. بىز ئۇزۇندىن بېرى بىزگە قۇرۇلۇش خاراكتېرلىك، نەتىجىگە ئېتىبار بېرىدىغان مۇناسىۋەت كېرەك دېيىشىپ كەلدۇق. بۇ كۆز قاراشلىرىمىز تېخى ئۆزگەرگىنى يوق. قۇرۇلۇش خاراكتېرلىك مۇناسىۋەت دېگىنىمىز بىزنىڭ ئورتاق مەنپەئەتلىرىمىزگە ئاق كۆڭۈللۈك بىلەن مۇئامىلە قىلىش كېرەك بولۇپلا قالماي، ئارىمىزدىكى ئىختىلاپلارنىمۇ ئوچۇق ئاشكارا سۆزلىشىشىمىز كېرەكلىكىدىن دېرەك بېرەتتى. بىزگە كېرەك بولغىنى ھەر قايسى تەرەپلەرنىڭ مەنپەئەت تەلەپلىرىنى توختىماي تەكرارلاشلا ئەمەس، ھەقىقىي ھالدا بىزنىڭ خەلقىمىز بەھرە ئالالايدىغان ئەمەلىي نەتىجىلەرمۇ بولۇشى كېرەك ئىدى. ئامېرىكا تەرەپتىن قارىغاندا، بىزنىڭ قولغا كەلتۈرگەن ئىلگىرىلەشلىرىمىز ئاز بولدى. بەك ئاز بولدى. كۆپ يىللاردىن بېرى جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىك قاتلىمى ھەمكارلىشىدىغان ساھەلىرىمىزگە مەخسۇس دىققەت قىلىشىمىزغا مۇراجىئەت قىلىپ كەلدىكى، لېكىن بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى ئىختىلاپلار توغرىسىدا گەپ قىلىشنى تاشلاپ قويدى. بۇ يىللاردىن بېرى ئامېرىكا بۇنداق بىر تەرەپ قىلىش ئۇسۇلىغىمۇ قوشۇلغان بولدى. ۋاقىتنىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ، بىز ھەم بىز كۆڭۈل بۆلىدىغان مەسىلىلەرنى ھەل قىلىشنى ئۈمىد قىلدۇق. لېكىن جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىك قاتلىمى مۇنداق بىر تەرەپ قىلىش ئۇسۇلىدىن پايدىلاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمى داۋاملىق بىزدىن ئوتتۇرىمىزدىكى ئىختىلاپلار توغرىسىدا ئېغىز ئاچماسلىقنى ۋە بۇنى ئۇچرىشىشنىڭ ئالدىنقى شەرتى قىلىشتا چىڭ تۇرۇپ كەلدى. بەزىدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمى ئوتتۇرىمىزدىكى ئىختىلاپلارنى قول سېلىپ ھەل قىلىدىغانلىقى توغرىسىدا ۋەدە بەرگەندەكمۇ بولدى. لېكىن ئارقىدىنلا ھېچقانداق ھەرىكەت قىلمىدى. نەتىجە شۇ بولدىكى، بىزنىڭ مۇناسىۋەتلىرىمىزگە ئېلىپ كەلگىنى ئامېرىكا خەلقى ئۈچۈن كېرەك بولغان مۇھىم نەتىجىلەر ئازىيىپ كەتتى. ئوخشاشلا بىر ۋاقىتتا بىر ئارىلىقتىكى، مانا بۇ ئارىلىقتىكى مۇناسىۋەتلەر تەڭپۇڭلۇقى بارغانسېرى بۇزۇلۇپ كەتتى. بىر مىسال ئالساق، ئامېرىكا شىركەتلىرى، ئۇچۇر ئالاقە خىزمەتلىرى، دىپلوماتلار، ھەتتا ئامېرىكىنىڭ پۇقرالار جەمئىيىتى ئۈچۈن ئېيتقاندا، باراۋەرسىز بىر ھالەتتە كىرىپ كېلىش پۇرسىتى يارىتىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگو تۇرۇشلۇق باش ئەلچىسى براند ستارت ماقالىسىنى مۇنداق داۋاملاشتۇردى. ئېچىۋېتىلگەن بىر جەمئىيەت ئۈچۈن ئېيتقاندا، ئامېرىكا جۇڭگو شىركەتلىرىنىڭ بىزنىڭ بازىرىمىزغا كىرىشىنى قارشى ئالدۇق. ئامېرىكا ئىستېمالچىلىرىغا مەھسۇلاتلارنى سېتىشنى، مەبلەغ سېلىشنى، تۈرلەرگە قاتنىشىپ رىقابەتلىشىشنى، مەبلەغ توپلىشىنىمۇ قارشى ئالدۇق. بىز جۇڭگولۇق ئوقۇغۇچىلارنىڭ ۋە تەتقىقاتچىلارنىڭ مەكتەپلىرىمىزگە كېلىشىنى، تەجرىبىخانىلىرىمىزغا كىرىشىنى قارشى ئالدۇق. ئۇلار بۇ يەردە بىلىم ئالدى ۋە جۇڭگو ئىقتىسادىنى زامانىۋىلاشتۇرۇشقا، تەرەققىي قىلدۇرۇشقا ئىشلەتتى. ئامېرىكا ئاخباراتچىلىرى خەۋەر قىلىشقا، ھەتتا جۇڭگوغا كىرمەكچى بولغاندا چەكلىمىگە ئۇچرىدى. جۇڭگونىڭ دۆلەت ئىگىلىكىدىكى مەتبۇئات خادىملىرى ئۇزۇندىن بېرى ئامېرىكىدا چەكلىمىگە ئۇچرىماي خەۋەر قىلىپ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىسى براند ستارت ماقالىسىنى مۇنداق داۋاملاشتۇردى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ دىپلوماتلىرى چەكلىمىگە ئۇچرىماي، ئامېرىكا جەمئىيىتىگە كىرىپ كەلدى. بەلكى بىزنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق دىپلوماتلىرىمىز جۇڭگو دۆلىتىنىڭ تەستىقلاش سىستېمىلىرىغا تەستىقلىتىشقا مەجبۇر بولدى، ھەتتا جۇڭگو خەلقى بىلەن ئۇچراشماقچى بولسىمۇ تەستىقلىتىشقا مەجبۇر بولدى. جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتى بىزنىڭ ئېچىۋېتىشىمىزدىن نەپكە، مەنپەئەتكە ئېرىشىش بىلەن بىللە، بىزنىڭ ئېچىۋېتىشىمىزدىن پايدىلىنىپ، خەلقئارا پىرىنسىپلار بىلەن بارغانسېرى بىردەك بولغان بىر شەكىلدە ئىش قىلدى، ئىش قىلمىدى.